النبي صلى الله عليه وسلم ربا وبالنبيا گرنداری از محمد السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ پاو بدمنین طرف کی ننگٹو داتا نشاندہی ان میں قرآن اور حدیث ثابت کیے ہوئے تھے ان میں کہ انسان نہ زیر ہر وقت ہر حالت کرے برے لیکن مسلمان نہ ایمان مسلمان نہ غیرت او تنا جاگت بدستور داش فرق بفق اگر نن اینو دا مسلمانات نگاہ کین اورورین کہ خالی نوشکی اف بلکہ نہ ملک نتاچی نہ صوبہ نتاچی اور تمام ضلعات نتاچی اخدر کر بدمنی ارین یا رسوائی ارین یا ڈاکہ ارین یا ظلم ارین اگر حقیقت تیورس تو او جاگن ذمہ دار انتظامیہ ہے امو جاگن ذمہ دار حکمرانہ کو کہ اللہ رب العالمین اوفتے میں قوت اور طاقت دوجی دکھر اتنے سنے لیکن داتنا طاقت استعمال کا پسا صرف دا بنیادت یا کسین خوف کی یا 4 روپی رشوت تلیک دیکھ تو دا بنیادت نن عذاب نہ کرے تاٹیون لیکن این میں نوشکینا تمام غیورین گئے مسلمانات دان میں پاوا کہ قرآن مجید اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نا حدیث مبارک نن تم کریم موجود ہے اگر نن بحیثیت مسلمان نا بحیثیت مینگل سے نا بحیثیت بلوچ نا بحیثیت بادری سے نا بحیثیت افغان سے نا اگر دا سرزمین حفاظت کتور تو نن دے قیامت نا اللہ نہ خورکٹ کرے ہم مجرمون لیکن اینو نہ دے کہ دا بنیاد نن داڑے سو سر کریں انا اورات تھاٹی انا علاقہ نہ تھاٹی امو انسان تزیر ہے کہ دا حالت بس اینو امو اورا کرے ہوشنگے بلکہ نہ دا اورا والا تینت دا پارے نو کہ نوشکے نا بندگا کسکنو افتا زندہ ہو انتای افتا کہ دا افتا اراتی تھی دا افتا چناتن انو جنسی مرک انو کارے مرک کہ شیطان کا پکتا کہ انو الموست لوت نکاو کہ دا کارے مغوفتم مز تو اللہ رب العالمین دافتے کن آسمان اور زمین زیر زبر کرے افت بجے کرے بیٹھے تھا دا خاطرن گفت ایمان بشمز افت غیرت کرے بشمز لیکن نن مسلمانات بلوچ ہم پارتے نے مسلمان ہم پارتے نے غیرت مند ہم کرے پارتے نے لیکن کنا مار نا مار ہمسایہ نہ مار ایلو مار دا نوشکے نہ داڑی اخدر دا حالت بسنے لیکن نن مسلمانات اچ کرے سر پانا نن دا پانا صرف دا ہو نہ بجٹے اگر ہو نہ بجٹے پکے کنا نا بجم دا کرے برے دا اتنا اچ کرے کپر دا جنن مجرمون اند اللہ مجرم اند الناس کرے مجرم نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حدیث ہے کہ مسلمان کہ وقت اللہ رب العالمین نے اولادے تھک مارے تھک نے مسڑے تھک نے دافت سنبھالے نی بنیادن کرے کرک دا مار یا دا مسڑ افسالہ کرے بریک تو مسلمان نا حق دادے کہ تیرا دا مارے تیرا دا مسڑے نمازے لیتا روشے لیتا جوانگائی تے لیتا حقیقت تے لیتا حق رئی تے لیتا قرآن خوانفتا کتاب خوانفتا سیبارہ خوانفتا مدرسہ کرے داخل کرتا دا سنی وہ کامپاس اللہ تعالیٰ نے پیغمبر نے ان پاک کہ اگر دا چنا 10 سالہ کرے بس مسلمان نا حق انت 10 سالہ نیدہ چنائے دا تین دن ہیرو دا تین لومو اسلو منو اسبانو بسرات جتا کے مرمور کرے خاچ فستا دن ماغ کہ دا وقت انسان نزیر ہے شیطان کرے غلبہ کے اور دا چناک تین تم خراب پر
داسا اللہ رب العالمین قرآن موجود پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا تھا شوی دادے کہ ننے عمل اف قرآن نزیر ننے حدیث عمل اف اگر عمل مروز دا بدبخت حق ننے دادے